دیمتری پولکاری وجہ اقبال زیر و دزبندی کنے کے بلوچیا زہگانی کے صحیح لفظان کے سراوتی پٹھ پولکاریا دیوان دیما درشان. منی مروچی کے بنگپ بلوچیا زہگانی کے صحیح لفظان کے جو کنا ہوتی وحدہ بزیران بلے گڈی مردم بادشاہ ہیں. قصہ چا ازلہ انسان ہمراہ ہیں آپ بوات وردنے وڑا ای ہم انسان یک بنکی لوٹے کے ہچ وڑا چا انسان زندہ گستا کنگ نبی اگر ما انسان گوستان کو ہستا بچاریں تا ایگا پدر بیت کی آئی پہ ہوتی لوٹ و آہگانی پدا کارست چاہیں تک قصہ ساچ تک او پدا ہمیں قصہ ہاں پمائی نیکرہ سیاست دودمان سمسر و دیگا بازی انسانی زندے گوازے نگے رہبند اجداتگاں دمانی اگاں ما قصہ چا انسان زندمانہ در بکنے تا مارا سمابیت کی پرائی ہچ پشن کبیت قصہ دن کے ہستے روچا انسان جو کتگین چا دوستان زور من ترشیں دنیا ہمو کھند و راجے وتی قصہ کے آئینی تہا اودے زمین ٹکے زبانے دودمانے و متے جہگیری بھی اگر ما ہمیں قصہ دین پدین بکنے مگندے کی یہ سرجمے قصہ وڑی نہ وڑی بیشتر یک نہ یک جاہی کو یونیورسل متا بنو کا قصہ چنائیے ہر سندے مردمہ دوست بیت ہر کس قصہ گوش داری بلے گوش دار گے ہمیں تب یہ قصہ ہانی تہر گو عمرے مزم گوگا بدل گو آم بیت چوشکے ماں مدامی گپ پیش کتگ یا ہمیں گپوتی زندگی زمانے کا بلوکن زفتگ آیاں پر زہگاں ہنچیں قصہ جتک کے آیاں پن تو سوجاں ہوار زندے گوازے نگے کسانو ڈلگیں ریت کو رہبند ماں بودتگان قصہ وتی اندر یک سرجمین دستگاہی کے ازہگانی بود و کمالاً درجنت مرچی زمانے کا کہ ٹیکنالوجی دور قصہ ارزش چپ زیکیں وڑا ہست و برجاں ہیں بلے آئی باز جہاں ہوتی رنگ و دروشوں بدل کرتگ پیشی زمانے کا اگر بلوکا نشتک پر زہگاں قصہ جتک مرچی ہمیں قصہ ازہگ کارٹون یا اینیمیٹڈ دروشما اسکرین اسرا چاری تو وطا دل گوش کام بلوچیا زہگانی لفظان کے بازیں بن گپن سرا پولکاری بوتکاں ای پولکاری نوشتان کا ما بلوچیا زہگانی کے صحیح لفظان کے سرا بوتگیں کارانی و ہورکیں جہانی سرا چمشان کی دیگ بھی سرزبانی لفظان کی اورل لٹریچر بدلا ایوک کا زہگانی کے صحیح لفظان کے نوشتہی دروشما چاپ بوتگیں کارانی سرا چمشان کی دیگ بھی زہگانی لفظان ہما قصہ شعر و کتاباں کے خاص پر زہگان نوشتہ کنک بوتگان لفظاں کا ایشی زہگانی لفظاں کے ارزش تو بستار ایوڑا گیشت کام زہگانی زبان و بیان شرکنت آئینی لفظ امبارا و دینیت آئینی پیگر و حیالا شائگان کان جیرگش فرمائیت آئینی ساچشتی و مارشتی بودا و دینیت پمایا وانگ نوشتہ کنگ وتی درنگازی نوکن راہ در پچکاں آیاں چا چاگرد ربکاں آشنا کام اذا ما وجہ عبید شاہ دے کوٹ کرنے گئے ہیں کہ زہگام ما پا آقیدت چکا سانی دین پدینیا ہما وحدی تیار پت کنے وحدی چا مرچی گا آئینی ہیلکاری شرین پینیا بکنے نوکی دورے لوٹان کو حمدہ آئینی وانا کو زانگے بستبند بکنے تنکے پا زانا کو دربرگا آئینی ذہن در پچ دبان پر آئینی ذہنی دین روی ردو ما ایدگا چیزاں عبید شرین لفظاں کھم سک اللنین زہگانی لفظاں کے وستان چکو ہننے تیسرا لفظاں کا ای جتائیں تحریہ حساب گشنگ نبی تگ ہجدہمی کرنا زہگانی لفظاں کے جتائیں روشنی دیما ات ڈانکہ زہگانا نیکراہ و اخلاق درس جوانے وڑی دیگ بھی نوزدہمی کرنا ایشیے دین رویے ذریں احد زانگ بھی یورپا زہگے پگری و سستائی سمائے درگتہ چا ہدہمی کرنا یک باوستے سرکشیت ای باوستے بنداب چا جون لا کے نامداریں تھیوری ٹیبلر لاراسایا بھی کہ آ رہی تھی کتاب ان ایسے کنسرننگ ہیومن انڈرسٹینڈنگ کا دیما کاری ایشی ردا پیدا بوگے وحدہ گوندو مجد پاک خور کو پلگارنت آہچ ورے پیگر سساو بودے ندارید سرجمی چیزاں آچا یک چاگر دیا گو تجربہ کو مارشتی آزہانی کارمجدیہ ہیل کا ہمیں باوستہ پر زہگانی لفظاں کا خاص صحیح لفظاں کا یک جتائیں تحریہ دروشمہ میں لفظاں کا جاگا کو ہندوستان ای تحرے بولے شیخ کنو کیسائی مشنری بوتگاں میزانہ ہندوستان ایدگا زبان ہم زہگانی لفظاں کے سرا کار بوتگ بلوچی لفظاں کا ای تحر باز دیرہ پد گیشن تگ
بلوچی برا سرزبانی لفظاں کے اورل لٹریچر ایک مزنی مجری بوتا کہ عیسائی مشنری و یہ انگریز پولکار آئینا پولتا کو نوشتہ کتک آیا ادے شاعری و قصہانی سرا بازی کاری کتک بلے آیا زہگانی لفظاں جتائیں روشنیاں نگیشن تک پاکستان جوبو کا پت بلوچی زبان نوشتہی سفر شرری اور یا بندات بیت بزان کی بلوچی بستومی کرنے دومی نینے بنداتا نوشتہی زبانی بھی تو زہگانی لفظاں کھامی کرنے گوڑسرم بلوچی لفظاں کا ایک جتائیں تحریر دروشمہ سرکشی بلوچیہ پا ادا پدا وجہ عبید شاہ کوٹ کرنے گئے کہ بلوچیہ پا چکا ہر نوشتان کی یا قصہ نوشتہ کنک بیتک ہم وطرودے شکلیہ دیما آتکگان تو پرائی ہیچ منصوبہ بندی کنک نبوتک نو ای بود گپا من دیما بری احمد تاک و محتاک یا حالتاک انسر ایک چمشان کی دیں کہ زہگانی لفظاں کسر بوتگم محتاک عموماً فروری 1951 کا شہیدی کی بلوچیہ اولی محتاکیں چد پت بلوچیہ دن کے ہمین وحدہ بازن تاک و محتاک چاپ و شہید بھی بلے ایشان یک کی ہم سرزمیہ پر زہگان نبی چوشتی موجود دو نونحال پول دیگا بازن محتاک خاص پر زہگان پاؤں چکانی لفظاں کے دیما برا کو دین روی دیا گا تاک بند و محتاکانی بنکی کردے کی یہ تاک بند و محتاکان چکانی لفظاں کے نیوگا ہم اتی دلگوش ورک پتل چونا ہوا کلے تاک بند و محتاک کی درگتا سارائے کرزن بلے ای ردا محتاک بلوچی کرد چا آدگا محتاکن دیشن بلے ای ردا کار چا بلوچی زبان بنداتی محتاک اومانا چا بوانو پیدا کیں محتاک اومانا چا بنداتا پا زہگان نویسا گو یا نویسو کے زہگان دلبدیا ہوتی تاک دین ایک پتگان یہ وجہ سبورک مکوٹ کو سبور صاحبہ بنداتا بلوچی محتاک یک دو قصہ پا گوندوان جاگا دیان تو ہمیں وڑا محتاک اومن زہگانی دیوانا محتاک بلوچی رندی زمانے کا زہگانی مجلس ناما یک کنجے پا زہگانی گشینی ہمیں کنجے دو درواج گیت تو دیگا ہم بازن تاک محتاک بلوچی رندگیری کنند چونکہ پر چکن جتائیں ہے تاک بند درائے گا نہیں پمیشہ بلوچیہ دراؤ کے تاک بند محتاکیں ذمہ واری ہوتی سرا ادا وجہ عبید شاہ کوٹ کرنے گئے چونکہ پر چکن جتائیں ہے تاک بند درائے گا نہیں پمیشہ بلوچیہ دراؤ کے تاک بند محتاکیں ذمہ واری ہوتی سرا زفتگ اور نائی وقت کا ہر محتاکہ زہگ و نوکمروں ورنائی نوشتان کا شنک پتگ بلکہ پرائیں حاصل کالم ہم گشنتا کے پریشیہ سارائے کرنا یہ چیز پر زہگانی نوشتہ کرنے کا بنیادی حیثیت تداری یہ ردا سوگات کراچی زمانہ کوئٹہ و بلوچی کوئٹہ درور حاصل تیمیہ دا ایک بٹ کا زہگانی واجہ عبدالصبور صاحبہ کوٹ کرنے کہ زہگانی لفظان کو تاکبند و محتاکلی حبر ردا نوکن دورے ہم بنکی و بندفتری ارزش تھی ہفتروچیگی نوکن دورہ زہگانی لفظان کے تکا یک شرن دلگوش داتا وہ وقت وحدہ حاصل شمارہ بزن زہگانی نمبر ہم چاپ کتا کہ بلوچی لفظان کا تاک و تاک بندنی خاص نمبر درکنگے اولی بنداتی جوہد ہیں بلوچی اولی محتاک کے سرجم و کاملہ زہگانی تاکی بیتا گا درونتے کے چکیچا دی دگ نظر شنکریہ چاپ شنگ بیتا درونتے اولی تاک جنوری 2009 چاپ بھی تو ہمیں وڑا گڈی تاک دسمبر 2010 چاپ شنگ بھی یہ پر زہگانی لفظان کا ایک جوانی گیشی بھی بلے زود بند بھی درونتا زہگانی قصہ کے گیشتر پنت قصہ بند جوانی وڑیا جاگا داتگام پردان کے دراجے مدت زہگانی ہیچ وڑی تاک و محتاکی در میں جون 2021 کا یک تاک بندی مکتب نامہ چاپوشنی بھی بلوچی زہگانی دومی تاک بھی اللہ تک ایشی ایوک کا یک تاکی نیادی اتکا مکتبہ ہما زہگانی قصہ خاص پنت قصہ جاگا دیکھ بھتگا یہ دو کامل زہگانی تاکاں آبید دیگا تاک و تاک بند چاپوشنی نبود تک ہفتاد سال گیش نوشتی سفرہ بس دو ہنچن تاکاں کے معائنہ زگری زہگانی لفظاں کے تاک گوشت کھنے ایشی آبید بلوچی یکی حاج تک رو تک نوائے وطن کے آئی ہم پس زہگاں ہیں چورے کنج نیس کتاب نو کتاب نصرہ بلوچی زہگان قصہ لفظاں کے کتاب سہ بہرہ گیشت کنت یکی ہما کتاباں کے زگرین بلوچی قصہانی کتاباں یا آئین بلوچی زگرین قصہ آوار دومی ہما کتاباں کے چا دری زبانہ میں بلوچی رجینک بیتگاں تو سیمی ہما کتاباں کے بلوچی من دیگا زبانہ رجینک بیتگاں بلوچی اکیڈمی کوئٹیا چشم بازی کتاب چاپ کتک کے آئیں زہگی قصہ مان ای ردا اگر گیدی قصہ سیریز سر گپ بھی تا نو کتاب چاپ بوتک گیدی قصہ اولی کے آئی چاپ 968 2014 بوتا نوشتکار محمد ملک محمد پناہ یہ ہمیں کتابانی سیریز نام شنگل دیں اور گیدی قصہ ششمیل و ہفتمی ہنچی کتابوں کی اشانہ زہگی قصہ مان و خاص ہفتمی یا پا زہگان خاصیں بہرے مانے یہ کتاباں بیت بلوچی کیج میں لاتے دیگا ہم کتاب چاپ کو تک کہ آچا بلوچی میں اردو رجینک بیتگاں چوش کی پریوں کی کہانیاں عبدالغفار ندیم اور قدیم بلوچی کہانیاں عبدالغفار ندیم دو 1980 چاپ بیتگاں نو اگر ہما کتاباں نیم کا بیان کہ سرجمہ زہگان قصہ لفظاں کے کتاباں یا آئینہ قصہ ہوار
گوڑا ای درچا بلوچیا زہگانی لفظ کے صحیح لفظاں کے اولی کتاب موری موکو بینگی مکسکی کی بلوچی کیروی کوئٹیا 1980 چاپ کتگ یہ کتاب نوشتکار میم سلطانہ وفاقی حکومت کے نمگا بلوچی کیروی نصابی کتابانی کار بیگ بتگت یہ کتاب ہمائی بہاری یہ کتاب سلطانہ زہگانی قصہ ہوار کرتگا کتاب درسی تاکلیم 38 تاکلیمہ اصلہ یہ کتاب یک دراجے قصہ ہوار کنک بتگ ارفان جمال الدین کوٹ کریں دومی کتاب میر صدق خان مریہ پویین قصے کے سال 1980 چاپ تک ہمیں سال 1980 بلوچی ادبی بورڈ کراچی میں قاضی عبدالرحیم ظفر کتاب شیر شکار واحد ہستی کر رہے شیر شکار ہم چاپ بھی 1980 سے جین بلوچ کسانے قصے کتاب کٹے کپودیری چ بلوچی لفظاں کی دیوان کراچی میں انگا چاپ بھی کلاکوٹ کوچنگ سروس کراچی پدما پدا سے زہگان قصے کتاب چاپ کن کے ایشانی حوارے نوشتکار عبدالرزاق تیمور پرویزہ کتابانی نام ای وڑا مکس میں دشمن جام محمد انور ہر اور شیخ چلی روگن یہ سین کتاب چ اردو میں بلوچی رجینت بتگن گوزبخش صابر کتاب پادا پادا کے 1992 اکادمی ادبیات پاکستان میں چاپ بھی ہم ثاقب رحیم الدین اردو کے صحنی کتاب بلوچی رجان کے آزاد جمال الدین اکیڈمی کراچی نمگا جنگل قصہ 1995 صلاح کھنگے پائدک 1996 چھاپ حسین پنت کی شنی حوارے نوشتکار گولرنگ یاسمین و لال محمد یہ دو کتاب رجان کا بلوچی اکیڈمی کوئٹہ بگا زاہگان قصہ کتابی فقیر محمد عمر پنجگوری نمیران کے 1996 چاپ بھی یہ کتابہ آئی یا زہگانی کسان کسان قصہ نوشتہ کتگن کے آوان زہگانی ردومیہ کمک رسکن کتاب سرجمی ہشت قصہ نوشتہ کنک بیتا کتاب گرسپی سی تاکدیمہ ارفان جمال الدین کوٹ کریں حکیم وفائی کتاب زہگانی چاگر سال 2000 پھول دنیا سال 2002 چاپ بیت ڈاکٹر بیزن سبائے پنت قصہ فروری 2016 چا بلوچی ادبی جوہدکار باہر ننگا چاپو شنگ بھی چوش کے چا کتاب نامہ زانک بھی کتاب سرجمی قصہ اس کتاب سرجمی قصہ پنت قصہ ہیں راستے کے دا سبا صاحب کوٹ کرنے گئے بیزن سبا ہے کہ راستے کی قصہ گوند مختصرا بلی شنی آثر شرری پنتی بلائیں نصیت کی شون رہے ہیں اپسلہ یونیورسٹی بانو کارنہ جہانی سروکیہ ہم سے زہگان قصے کتاب چاپ بھی تک چریشاں اولی کتاب چکن و پاسی کے آئی نوشتکار کارنہ جہانی و عزیر بلوچاں ایک کتاب 2016 شنگ بھی دومی کتاب پیمانہ ملازیہ سلمان اولی شیرن کے 2018 شنگ بھی و سیمی کتاب پیمانہ ملازیہ محپری جان نشوری تھے 2018 شنگ بھی کنکلوڈ کریں سر یہ سین کتابانی حاصل کا پیشے کی یہ اولی برن چکانی جہانی کتابانی اسٹینڈرڈ چاپ و شنگ بتگاں قصہ حواریہ رنگیں عکس ہم دیکھ بتک دنک زاہ گیشتہ کتابانی نمگا دلگوش بگاں کسانین و لس پہمیں زہگی قصیں کے رومن و عربی دول سیاہگاں نوشتہ کنک بتگاں یو ایس اے ریڈنگ پروجیکٹ پر زہگاں لہتے قصے کتاب چاپ و شنگ کتگی سرجمی کتاب چا دیگا زمانہ میں بلوچی رجینک بتگاں سرجمی کتاب سال 2008 چاپ و شنگ بتگاں ایشاں عرفان جمال الدین عید پوشاک سبیہ علی بلوچ ہرکس پکارے وقت رکشندہ تاج بلوچ دوستانی وشی نسرین گلے وشرنگیں رضان سبیہ بلوچ ماسی پگل و یہ چوک رکشندہ تاج بلوچ آزادی عرفان جمال الدین چباہا کھٹ اور نسرین قاسم دوست بوتن روچ حوارن مجاہد بلوچ 2021 مجاہدہ کوٹ کرنے گئے بالاچ حمید نوری کتاب زہگانی لفظاں سال 2019 چا بلوچی اکیڈمی کوئٹہ نمگا چاپو شنگ بیت کی ایشی ایگا زہگی تہران آبید دو باہرہ قصہ ہم حوار گیجک بیتک اولی باہرہ قصہ ہمائیں کے نوشتکار وقت پر زہگان نوشتہ کتگاں دومی باہرہ تک قصہ تہا دیگر نوشتکارنی پر زہگان نوشتگی قصہ حوار گیجک بیتگاں بالاچ حمید نور ہوتی نوشتگی قصانی آسرہ علم یک مورل اپ دی سٹوری یا کسانے قصہی برورده نوشتہ کتگ ڈاکٹر بیزن سبائی دومی زہگانی قصے کتاب مسکینت کے 2022 بلوچی اکیڈمی کوئٹہ چاپ و شنگ بودتگ یہ کتاب بلوچی زہگی قصہ ہاں ہوار افریقی ہندوستانی میں عیدگاہ دمگانی قصہ ہم ہوار جلال الدین رومی ہم لہت نامداری قصہ حکایت یہ کتاب مان چاہیے کتاب عبید باز ملکی ڈنی پروجیکٹ نمگا ہم پر زہگاں میں بلوچی کتاب چاپ و شنگ بودتگ بلے یہ کتاب گیشتری بہر میادین اگواہن کے لاس مردم شنی باروا سا پروجیکٹ بیسڈ انجیوز ہیں کتگاں مرچی انٹرٹینمنٹ مرچی گئے دور ٹیکنالوجی دوری کے دنیا سرجنی گلوبل ویلیجی جوڑ بوتن ادا ہر کسی لوٹ ہمیشہ کے انٹرنیٹ دنیا یہ جہگیری بھی نوکن دورے نوکن لوٹن ٹکن گئے جنرل بائیڈیا گوشت بوتک کے زہگانی لفظاں کو وانا گزانا کے ہیل کاری واسطہ کارٹون ویڈیو اینیمیشن جوڑ کنک بھی
دیگر لہتے اینیمیٹڈ ویڈیوز ہم یوٹیوب مردمہ ذاتی صورتیں یہ کتنے کہ آپ تھے تھا وعدے کا اساساں بلوچیہ تامر ساچیہ چوش دیم روی نکتا کہ ادھا زہگانی سرحالی یا قصہ یسرا کامل تامری جوڑ بھی اومان ڈاکٹر عبدالصبور صاحب کوٹ کن گئے کہ اومان ریڈیو پاکستان کراچی بلوچی زبان شنگ و تعلیم گتگی مراگشانی لڑ ہم وحدے سرا چاپینتا گو کہ سرحالی ریڈیو پاکستان بلوچی پروگرام گتگو ہمیں مراگشانی لڑ پر زہگانی مراگشان آواز گتگ ہمیں مراگشانی لڑا پر زہگان مراگش آواز گتگ یہ ریڈیو مراگشانی کسانی وحدے پر زہگان یہ کنک گتگ پرنٹ میڈیا ہے ابید الیکٹرانک میڈیا ہے ہم یہ نمگا کمی باز دلگوش جاتے پی ٹی وی بولان وش نیوز ریڈیو پاکستان کو ایٹو ریڈیو پاکستان تربتہ واحد سرا زہگانی پروگرام شنک پتگ انو آسان انتے کہ قصہ ارزش تو بستار مدہ موتی جاگہ اس تو بڑھ جائیں زہگانی قصہ لفظان زبان یہ لفظان کے یک دلگین تحری بلوچی زبان زہگانی لفظان کو خاص قصہ لفظان کے سرا انگت انکس کار نبو تک کے دل جنی بھی بلوچی ہر چیز کا ساک بند و محتاق درخت کا گائیں بس زہگانی لفظاں کے ایک ثانوی وڑیا جاگہ جاتا ہے زہگانی تاک بند و محتاق کے دنک مرچی حساب دو دانگان لہتن تاکہ کشتگا پاد بند بیتگن تیا اوشتے آما چاہیں یہ تب مارا ہمیں شونا دند کہ بلوچی زہگانی لفظاں کے نمگا خاصن دلگوشی دے ایک نبوتا ہے دومی نمگا آگا ہم مرچی گین دورے لوٹا بچارن تا انٹرنیٹ ٹی وی و تامورانی پیڑا ہم بلوچی زبان سک پد منتا ہے یہ دا پر زہگان اینیمیٹڈ کسی ویڈیو شرین وڑیا جوڑ نبوتا ہے یہ درگتا چوش کے ٹیکنیکل مردوں و ذر لوٹید ہمیشہ ہمارے ادارک کی مالی جہتن توانائیں باعد تیل عادل گوش بھی دیاں زہگانی قصہ لفظاں کے کتاب کے چاپ بن تائنی کوالٹی یہ ورنہ کہ زہگان ہوتی میں دل گوش بکاں چونش کے دنیا پر زہگانی کتاباں یک اسٹینڈرڈ بھی ہست تائنی کتاب اقصدار و جلوناک بن بلی بلوچیہ یہ دودھ سک کم گندگی بھی ابید چلہتیں کتاباں کے چڑھنا چاپ بوتے ہیں سرجنیہ گم بلوچیہ زہگانی قصہ لفظاں کے سر نویستی کتاب چارک دبن تلم یک کمی مارک بھی ترجمہ کتاب لنک کا حساب بند کوالٹی ہما وحدہ گیشت کی کوانٹیٹی ورتی پزہگانی کوگنیٹیو اسکلزن ودینگا اینی چاگرتی بودے دے میں برگا بلوچی زبان کلانہ نوشتہ کر دیما بیائیں تو پزہگان شرن قصہ بنویسن دنکی بلوچی زہگانی لفظاں کو خاص زہگانی قصہ لفظاں کے ایک جاو مقامی سر بھی منتوار وجہ ایک بار دیش میں ملنا پا رہے ہیں نما دلگوش پہ گوشما حوالے جستے واجہ گوشدار ہے اور دومی کیسے کتاب ہے وانا کو گوشدار ہے نا کسی تو کا زمین و آسمان فرق ہے ہما کے سہا کے بدلوک زبانی گوشداری او ہما کے سہا کے پیٹ یا مات چکارا کتابہ چوانی نہیں آئی کی درمیانہ زمین و آسمان فرق ہے آئے کسانے فرق کے سوچ کے اگر جب ونڈو سر پر بھی کہ دنیا قصہ دنیا شرطرین چیزیں اور آپ اگر کیسے تو کتابیں تو کا کہ مجھے گڑا اوچی دنیا شرطرین چیز کتابیں تو کا ہے اور ادا چی کیسے وانا کے کلچری ڈیولپ بھی اور ای کیسے میں کہہ رہا تنینتا کمی اور ماں انتظار کرنے کا آتا کہ کسی گپی بھی کسی کتابی بھی کہ ماں یہ حضورہ نہ پتا ہوتی گونڈوانی کہہ رہا بھوما شپا بوانے نا تو ای درگتا سوال تو نہیں بلکہ ای درگتا کیسے منی کو ہدے ذاتکار ہدے نشتگن ہدے بولکاروں نشتگن ای ایک انچیں پیڑی بلوچی اکیڈمی آؤں گو منی 10 بندیت کے ای پیڑا بائدے ایک نور مکنن ای پیڑا گیشہ چی گیش کارے ضرورت ہے اور من کے طرح گزار گا آتا
तो दी कोर्ट के कनगा आते या उबेरचे कोर्ट कनगा आते तो के कोर्ट कनगा आते जब बिजना कोर्ट कनगा आते कब सुबुरचे कोर्ट कनगा आते इसी मतलब इसे कि एक सिलसिला शुरू होता है ये अन्नू शुरू होता तो चलो पेशा इसी तरह कार न होता वो मनी को बलूची एकेडमी को तजवीज़ है या मशवरे कि आ ये फील्ड होगा ये पढ़े होगा कार बेटा और आ हमारा किताब देवा ब्यारी तक एक बेटी माती की चौकाना हमारा किस्सा गोश्त जाती सवाल तो किसी ने नहीं बनेंगे मशवरे गुरसरी त्राण के भी चेयरमैन साहब है तो चेयरमैन साहब इशिया वाला हूँ वाला जाता नहीं वाला करते नुमा दसबंदी करने खुशी संगति वाजबुल्ला रश्दी साहब हैं कि वाजबुल के करीना जानियो डॉक्टर खान की थ्योरी रहता कि बलोच पहुंच का कैसा निविष्टा ना होता क्या माइग्रेशन होता बड़ा चाकरे आजमा वगैरह ताकि नसीब खान बड़ा बलोच जबकि जाके हिंदू की दिक्का एक जाके माइग्रेट ना होता बड़ा ई दौरानिया या बलोच क्या इसका निविष्टा होता सवाल फिर सारे सवाल है बलोच ये दौरान किससे लाजम या जाके निंदो पूछता तो किसी चाकर आज़म करता नूर मसीद का ने चाकर आज़म दौरा बलोच या किसी कंस्टिट्यूंसी तो निश्ता लाजम भले आज जंग को जदर है हमारा होता अलबत् आइए कितना लिटरेचर क्रिएट होता और ये दौरा निंदगा चा लिटरेचर किसी शहरी लिटरेचर क्रिएट होता बलूची किसके में बलूची शायरी है शक्ति लिटरेचर चाकर आज़म दौरा किसने ये गुप्ता ये वादा बलूच जैसे या कंस्टिट्यूंसी का रिश्ता और उधर आइए किससे डेवलपमेंट गुप्ता ये होगा हमें डेवलपमेंट से किसके वजह ही ये रंगे शायरी कैसे मैं कर रहा दिमाग का और दो भी पता किसने ये चीज़ कैसे दिमाग नश्ता ये वास्ता कि पता बलूच जंग को ज़्यादा ले हमारे गुप्ता जंग को ज़्यादा ले वजह से पता बलूच किसके शान गुप्ता पता डिग्री माइग्रेशन शुरू गुप्ता तो एडाची पता चीज़ डिस्कस करते हैं बालों से हमारा डेवलपमेंट कितना अच्छी डिस्कस करता है तो भी तो नूरी नसीब खान ने कब्जा नूरी नसीब खान ने इससे पेट के दूता अब्दुल्ला कहा आइया किसकी हमारा कॉन्स्टिट्यूंसी बलूचिस्तान के जोड़ होता है हमारा तो का बलूचिस्तान है ये कोशिश होता तो आइया हमारा के ताल्लुकात के जोड़ होता आ ताल्लुकात में बुनियाद आइया ये चीज़ा किससे मुकम्मल इसके पाम न होता तो नूरी नसीब खान क्या था ये दुआएं चीज़ा ना दस्ता करने की कोशिश करता है कि हम दुआएं बलोच कंस्टिट्यूंसी होता आइयर इसमें मुकम्मल या रब्त की जोड़ने की कोशिश करता है भले आप पता कैसे तकरीबन 7 साल ड्यूरेशन पता अंग्रेज का आइयर पता चीज़ें दोस्त का बलोचा स्टेबल भूवन है इसका ये स्टेबल नबू की वजह कैसे बलोच कर रहा इसके वजह ज़बान में रिश्ता करने के माँ रवायत या वजह रकम आदर सब हमारे पहले ऐसा पुरानी वाला किस्सा और लिटरेचर भले गपीशे के नवाब भुगती हुकूमत ख़त्म हुआ रंग हमें की कोर्स वानी ने तो हुआ ज़ागाना बलूचिया ये अलास कनक और मैं उसको कि एक सेक्रेटरी रिकमेंड करता कि बलूचिया वानी ने ज़रूरत नहीं आज सेक्रेटरी हमें आर्डर पद कैसे पदा न पार्लियामेंटेरियन पार्लियामेंट का कब्जता और न दिग मर्दमिया न अखबारिया और न मदीवाना ये गप भी कि भाई बलूची वानी ने पर्चा बंद है तो वानी ने का बंद करने कई निविष्टा कर कई चापकं कई वानी ये गप्पा पर्चा मां नजना वती दीवाना मिटा के एक सेक्रेटरी हमें गप्पा कैसे निविष्टा करता कि जी जरूरत नहीं बलूचारा कैसे बलूची वानी ने मनुष्य हमें गप वादे दीवाना आरक भी हो हमें गप पे जुस्त कनक भी यार का कि एक वादा के पार्लियामेंट है एक कम से कम एक गप्पा हो जब फिकन के वजह मरुचि रोज घर में आओ हमें गप्पा न जा चुनाव शमा पार्लियामेंट आ रहो ठीक है सामने मजे वो मरुचि रोज घर में मरुचि बाज और उनका
مہربانی محنت والا ہو جائے. دیکھیے سنگتی تعلق داری جو اس پہ نا وہ دو اس کر رہا پروفیسر حسین ما اقبال ظاہر ریسرچ تعریف کرنے واردات ہے چاہی منڈوانی بابت ان کا ریسرچ کرتا ہے بلے آئی سجن نوشتان کی تھا ہیچ جگہ واضح نہیں کہ گنڈوئے وطی تھا وہ میل چاہیے آیا آئی وجہ چاہیے کی طرح چھ موادی دس نکبتا یا ایوہ وطا تو گوش نکبتا وجہ میں اس کا ایک ذکر کو ہما گپارا کے آوازی وجہ تو اسی کمو دیما بھائی میں ایک گپی لیجئے کہ کتاب کو پر گوانڈوں ایک اکیڈمی کے چاپ کرتے ہیں یا ایک مردمی پرسنلی ہوتی جنوے بساتا چاپ کرتے ہیں ہما کتاب ایک اسٹینڈرڈی لوٹی گوانڈوں ہی کہ آئی دروہ ہم من داتا کہ کائنہ جہانی ہما کتاب کے چاپ کرتے ہیں آکمو اٹریکٹیو ہیں جلونا کھاں مطلب گوانڈوں ہوتی جنوے کشاں چین آئین تا عکس ہستے ہیں آئین تا ہما نبشتے صورت تا آسانی زبانی کو لکھتے ہیں گوانڈوں یہ چیزیں کی گندی یہ گوانڈوں ہوتی ہیں وہ وقت اٹریکٹ کرنے گوانڈوں وقت ایک تابی ایک میلی کتابیں نیمگ آئی دلتوش کرنے گے کس طرح والا چنائیے دوست بھی اسکول آنا وانک بزا بلیچیے یا دیگر زبان یہ آما کتابوں بس ٹیسٹ پہ کہ وانک آئی بزا یہ ایک کیا نریٹی بکم وان دیتے آئی وقت تب ہمائیں کہ آئی فوٹو چاری تو ہما کس طرح وانی آئی تب دیگا اور تب من کس طرح آئی یا کریکٹر تبے تک مونیں گو واجہ شکرو نام آئے کبھی نہیں مجھے یہ سب سیکٹری واجہ غلام علی بوتا گھر پر آؤ جا نا منظور ہے مجبور ہو جاتا باغ گیشترہ ماں گوہان ہو رہے ہیں غلام علی بلوچ واجہ شکرو گا تو سوال ہے جو سپیچ گشتی کرنے یا مشورے گشتی کرنے ظہیر صاحبہ ہوتی نبشتان کے تو کئی ورگو کے گونڈوانی لٹریچری قصہ آہانی وسطہ میگزین آہانی بلائیں ارزش تھی واقعی ارزش تھی بلے انہوں اگا چونکہ منی ہم تعلق وانے کے پیڑائیں منی گندرام ظاہر کرتے ماہانا گندی منی حیالا انہوں کا ماں چپائی حوالہ پرنٹ میڈیا حوالہ بدلا اگر ماں الیکٹرونک میڈیا حضورا یہ اینیمیشن کارٹون میں ماں یہ چیزاں حضورا بھئی گوانڈوانی واسطہ کمو گہتر نبی ابھی کس طرح کے شانا ماں اگر اینیمیشن رنگا حضورا بیارا انہوں گوانڈوانی گیشتر گوانڈو ہر کسی گوانڈو مجھانا ٹیبلیٹ گونی یوٹیوب استعمال کرنا گا موبائلان تو کہ یوٹیوب چالا ایدا گوڑا گوانڈو گیشتر تک گوانڈو کتابی وانگ بلوچی وانگ آئی واسطہ جنجالی میں مزمینہ نہیں واسطہ ہمیں شہمی مردمہ آوان کت نہ کنا نو گوانڈو کے چاری تی آوتی ادبا یا ہوتی زبانا منی حیلہ آکے وہ آجناک بھی شکتریں وہ دیکھئے پیشی کی ماں چارگاہ میں ماں کے منی تعلق وانگ کے زانے کے پیڑائیں گوانڈوانی کو میں تعلق ہم دیکھتے بعض بڑا ماں گیندے انہوں کے ماں چارا ماں اسکول گوانڈو کے لوگاں ہیں ماں وطی چکا نہ گوشگا ماں گوانڈے 9 سالی 10 سالی چکا آکے لوگاں ہاں بلوچی آہنی بلوچی چار رہے آبری اسکول رہا آہنی بلوچی آئی آہنی واسطہ چاکر رنگ پینک بھی اور سو ریڈ بھی شوز گرین بھی اور امی وڈ سرو پیپل بھی آواتی زبان آگو سیدھا آواتی زبان رنگا یا روچانی ناما یا فروٹانی ناما نزانا اگر امی ماں ای وڑی چیزی گوانڈوانی لٹریچر ماں اینیمیشن رنگا بھی آرہا اور ای والا کہ شما زانتکار ہے نوشتکار ہے ای والا شما چی گوشے گیشتر اثر مند نبی گوانڈوانی واسطہ گوانڈو گیشتر کی زبانہ کو نزدیک پر نبی وہانی واسطہ آسانی نبی میں ڈھٹوال بعض وشن دوستیا شکرہ صاحب میں ایجوکیشن تے ایک ٹرم استعمال ڈیمونسٹریشن ہاں
نو مغشان هر چیز کی دیمونستریٹ بھی رت پیش دارے گیشتر اثر کاری گوندے بھی تیگا عمری مستری عمری مردمی بیتے اثر مند لازم وری نہ وری بیتے نو ما ای گپا نہ جا ما ہم تاک مختاکا نہیں ہم گپ جا ما چاپ سے کتابہ نہیں ہم گپ جا بلے منی گیشتری زور اگا اس طرح محسوس نہ ہوتا معذرت لوٹا بلے منی جندے گیشتری زور ہمیشہ کہ مانو ویژوالائزیشن نے مگا چیزیں ویژوالائز بھی کرنا اور ڈیجیٹلائزیشن نے مگا بیان میں مطلب انٹرنیٹ یا ڈیجیٹل دورے تا مطابق ہما تب کے ہنو گو گئے ہما تبا بزرگوں میں بیریاں تاکہ گو نوکے دورہ میں ہمگام ببننے یہ چیزیں سر من گیشتر زور داتے گئی زندے ہوتی ہے بلی واحد دی ما ادارہ ہنا پوچھ گا نا انچ بلوچی اکیڈمی کمو جو بھی انداز تو کسان کے ساتھ تو بنونی ایک بطر یہ والا پوچھا میں نہ تو آرہا ہاں چیزیں کمو سے جدید پر بیکن اندر سے روایت کی چیزیں مطلب داری بیئے تھے میں نہ تو آرہا جی دیکھئے جو اس کی چیزیں اگر کسیرہ جوستی چیزی ہستے کہ دستا بورس دیکھا بسکتے اس نوکا لوگ منوارا شو میں واجہانی کماشانی اور منت وارا واجہ